السلام عليڪم آواز نيوز سان گڏ آئون آهيان فرحا اورنگزيب سڀ کان پهرين شامل ڪنداسين هيڊلائنز. وزيراعظم شهباز شريف جو جعفرآباد جي ٻوڏ متاثر علائقن جو فضائي دورو، برسات سبب قلعه سيف الله ۽ قلعه عبدالله تمام گهڻو متاثر ٿيا آهن، برسات دوران روڊن ۽ پلن کي نقصان پهتو آهي، بلوچستان ۾ برسات متاثر علائقن لاء ڏيڍ لک خيمن جي ضرورت آهي، برسات دوران بلوچستان ۾ 9 لک ايڪڙن تي بيٺل فصل کي نقصان پهتو آهي، وزيراعظم کي چيف سيڪريٽري ۽ ٻين عملدارن جي بريفنگ. وزيراعظم شهباز شريف پاران بلوچستان لاء 10 ارب رپين جي گرانٽ جو اعلان، شهباز شريف چوي ٿو هن وقت ٻوڏ سڄي ملڪ ۾ تباهي مچائي ڇڏي آهي، سڄي ملڪ ۾ برسات دوران 1000 کان وڌيڪ ماڻهو فوت ٿيا آهن، موجوده ٻوڏ ۽ برساتون 2010 کان وڌيڪ خطرناڪ آهن، ٻوڏ ۽ برسات سبب سڀ کان وڌيڪ نقصان سنڌ ۽ بلوچستان ۾ ٿيو آهي، جعفرآباد ۽ ڀرپاسي وارن علائقن ۾ هر طرف پاڻي ئي پاڻي آهي، برسات ۽ ٻوڏ متاثرن جي مدد ڪرڻ لاء ڪا به ڪسر نه ڇڏينداسين، هن وقت اسان اتحادي جماعتن سان گڏجي برسات متاثرن جي مدد ڪري رهيا آهيون. سنڌ ۾ برسات جون تباهڪاريون جاري، 1 ڪروڙ کان وڌيڪ ماڻهو دربدر، هزارين اجها ڊهي پٽ پئجي ويا، حيدرآباد، سکر، شهيد بينظيرآباد ۽ ميرپورخاص ڊويزنن ۾ هر طرف هانء ڏاريندڙ منظر، اڄوڪي ڏينهن ۾ مختلف واقعن ۾ پنجن نينگرين سميت ست ڄڻا فوت ٿي ويا، چونڊڪو ويجهو ڳوٺ کيٽ ۾ خانود ڏنو ملاح برسات جي پاڻي ۾ ٻڏي فوت، ميهڙ ويجهو ڳوٺ حسن چانڊيو ۾ صائمه ۽ قائمه ٻوڏ جي پاڻي ۾ ٻڏي فوت ٿي ويون ۽ ڪچي واري علائقي ۾ سنڌو درياء جو پاڻي اچڻ سبب نينگري ٻڏي فوت. قمبر ويجهو ڳوٺ وليڏنو چانڊيو ۾ نينگري پٺاڻي چانڊيو برساتي پاڻي ۾ ٻڏي فوت، سرحد ۾ گهر جي ڇت ڪرڻ سبب نوجوان عورت ملبي هيٺيان دٻجي فوت، سن ڀرسان لاکا اسٽاپ وٽ سم نالي ۾ برسات متاثر جي نينگري فوت ٿي وئي.